آخر بانوء کي ڇا ٿي ويو آهي؟ جي ها ۾ ها ملائڻ واري بانو اڄ سڄي ساري ميروء جي پاسي ٿي بيهي رهي آهي. خبر به اٿس ته ميرو بي منهين بلا آهي، جيڪا پنهنجي ڀائرن جي ملڪيت تي نانگ بڻجي ويهي رهي آهي. بانو جو مون کي ڇڏي وڃي ميروء جي پاسي ٿيڻ. بانو، هتي ويهه. مون کي توسان ڪجهه ڳالهائڻو آهي. نه سالار، مون کي مهروء چيو هو ته جلدي موٽي اچ. مون کي توسان ڪجهه ضروري ڳالهائڻو آهي. مهرو، مهرو، مهرو! اهو ٻڌي منهنجا ڪن پچي پيا آهن. مون کي به توسان ڪجهه ڳالهائڻو آهي. مان جلدي موٽي ٿي اچان. ڪا ضرورت ناهي مهرو سان ڳالهائڻ جي. ويهه هتي. سالار، سمجهڻ جي ڪوشش ڪر. مهرو هن گهر جي وڏي آهي. هن ڳوٺ جي وڏيري آهي. سڄو ڳوٺ هن جي مڃي ٿو. اسان کي به هن جي مڃڻ گهرجي. مادي ڪڪڙ ٻانگ ناهي ڏيندي. پڳ مردن تي هوندي آ. عورتون گهر سنڀالينديون آهن، زمينون نه. سالار، چيم نه ته مان مهروء کان موڪل وٺي جلدي اچان ٿي. بس هيئن ويس ۽ هيئن آيس. جيڪڏهن دير ٿي وئي ته مهرو ناراض ٿي ويندي. بانو تون منهنجو اندر ساڙي رهي آن. آخر مهروء تو تي ڪهڙو جادو ڪيو آ جو تون ان جي ائين غلام ٿي وئي آن. اهڙي ڪا به ڳالهه ناهي سالار خان. مهرو مون تي ڪو به جادو ناهي ڪيو. بس مون کي ڳالهه سمجهه ۾ اچي وئي آ ته اسان غلط هياسي ۽ مهرو صحيح. ٺيڪ آ ڌوڙ وڃي پاء. وڃ پنهنجي ان مهروء ڏي. ناراض نه ٿي سالار خان. جلدي توکي خبر پئجي ويندي ته بانو صحيح هئي. گهر پريشان پيو نظر اچي. خير ته آهي نه؟ بابا پريشان آهيان ته بهر ظاهر ڪونهي ڪو سڄي ڳوٺ ۾ الائي ڪيڏانهن ويو آهي. ويندو وري ڪاڏي هو بهر اهو هوندو پرو ۽ سلطان وٽ ٻيو وري ڪاڏي ويندو ڪهڙا مٽ مائٽ اٿس. ڏي ڇورن کي سٽ ڪو پاڻ ئي ڏسيندي ته اهو بهر خان ڪٿي آهي. بابا اهو پرو ۽ سلطان چون ٿا ته بهر اسان وٽ ڪونهي ڪو. مان ته سلطان کي داٻو ڏنو ته جيڪڏهن بهر توهان وٽان نڪتو ته پوء مٿا ڦاٽل هوندؤ. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.